درود بینندگان عزیز، برنامه اخباری آزادی برای روز 10 ایول از استودیوی رادیو آزادی در پراگ پخش می شود. خبرهای مهم و نوی تاجیکستان و جهان بخشی اصلی برنامه است. نگاه به سرخط خبرها. رستم امامعلی به وزارت نقلیات تاجیکستان سفارش داد که مسئله از بین بردن مبلغ 100 سامانی پرداخت هر روزه تاکسی های مسافربر را آموخته راه حل پیشنهاد کنند. منع واردات سوخت از روسیه قیمت بنزین و سلیارکه را در تاجیکستان به طور بی سابقه بالا برد. ساعت 12 شب میریم آچیرات میسیم سلیارکه تا ساعت 6 سحر داداسیم بعضی زپرافکو نیست. بانک ملی تاجیکستان فهرست افراد علاقمند به تروریسم را نو کرد. کبیری و پسرش هنوز در این رویخطند ولی اکثر فعالان مخالفین از این رویخط بیرون شدند. رئیس شهر دوشنبه رستم امامعلی به وزارت نقلیات تاجیکستان سفارش داد که مسئله از بین بردن مبلغ 100 سامانی پرداخت هر روزه تاکسی های مسافربر را آموخته اصول های نو و معاصر حل مسئله پرداخت را پیشنهاد کنند. این سفارش روز 10 ایول در اجلاسیه ششمی مجلس وکیلان خلق شهر دوشنبه صدا داده است. جلسه تحت ریاست رستم امامعلی جریان گرفت و ظاهراً با موضوع تنقیدهای شدید از پرداخت حتمی هر روزه 100 سامانی برای راننده‌های تاکسی‌های مسافربر دوشنبه هم مراجعه شده است. رئیس شهر به معاون ساحه نقلیات دستور داده است که در همکاری با وزارت نقلیات جمهوری تاجیکستان و دیگر ساختارهای دخلدار برای فعالیت درست شرکت‌های مسافرکشانی تاکسی مسئله از بین بردن مبلغ 100 سامانی را آموخته در مهلت‌های کوتاه‌ترین از روی اصول‌های نو و معاصر تکلیف پیشنهاد نمایند. 100 سامانی پرداخت حتمی این طلبات است که کمتر از یک سال اخیر برای رانندگان شرکت تاکسی جورا جاری شده است. تفصیلات این خبر را در سامانه رادیو آزادی پیدا کنید. و روسیه روز 8 ایول صادرات مواد سوخت دیزلی یا سلیارکه را به خارج از این کشور منع کرد. این تصمیم به خاطر تامین بازار داخلی روسیه گرفته شده است که در پی حمله های 2 ماه اخیر به سرنشین های اوکراین به کارخانه های کارکرد نفت زیان دیده است. در روسیه کمبود مواد سوخت برای واسطه های نقلیات بیشتر شده است و در اکثر منطقه های این کشور ساکنان ساعت ها در نوبت می ایستند تا چند لیتر مواد سوخت بگیرند. الکساندر نوواک معاون سروزیر روسیه گفت که وضع تامین مواد سوزشواری در کشور مرکب است و این ساکنان را نگران کرده است. تاجیکستان از کشورهایی است که مواد دیزلی یا سلیارکه را از روسیه وارد می‌کند. و همزمان نرخ مواد سوزشواری در تاجیکستان نیز به طور بی سابقه بالا رفته است. از جمله سلیارکه که ماه پیش 1 لیترش تا 10 سامانی نرخ داشت حالا از 15 و در بعضی منطقه‌های کشور تا 17 سامانی بالا رفته است. در روسیه که تاجیکستان از آنجا بیشتر مواد سوخت وارد می‌کرد در پی حمله به سرنشین‌های اوکراین به بحران گرفتار شده است و در خود این کشور ساکنان به سختی بنزین و سلیارکه پیدا می‌کنند. با گزارش همکارم فرزان محمدی از خوجند توجه کنید. اکنون حساب سلیارکه قیمت کم شده است. فروخ جوراєв ساکن شهر خوجند میگوید در تقریبا 1 ماه اخیر نرخ سوزشواری به طور چشمرس بالا رفته به کار و زندگی او هم تاثیر رساند. نقلیات فروخ با دیزل میگردد و آن را نمیتوان در همه جا پیدا کرد. مثل سلیارکه ها قیمت 16 سامان با نیست 100 لیتر میتیان و که در 100 لیتر ساعت 12 شب میریم آچیرات میسیم سلیارکه تا ساعت 6 سحر داداسیم بعضی زپرافکو نیست. حالا 1 لیتر سلیارکه یا دیزل در مرکز ولایت سوخت به 15.5 سامانی و گاهی از آن بیشتر فروخته می شود. ماه قبل آن تا 10 سامانی ارزش داشت. به نوشته بعضی از کاربران و مشاهده خبرنگاران رادیو آزادی نرخ دیزل در منطقه‌های دیگری تاجیکستان از مرز 17 سامانی گذشته است. این وضع اساساً به کار مسافرکشان‌ها آسیب رسانده است. برای نمونه بیشتر از 1 هفته باز اکثر اتوبوس یا مسافربرهای داخل شهر خوجند از حرکت مانده‌اند. مسافربرهای خرد هم در کوچه‌ها کمتر می‌گردند. فایده نمی‌ماند. برای صاحب کار کرده گشتیم. من ماشرتکه کم گشته است. خلق کوچه سرسان شده است. ماشرتکه نیست. اول از
همینجا ماشت که پایشنبه داز پر میشه دازی نیست من ماشت که یک تا دیتا میدارد تمام. خبرنگار رادیو آزادی روز 8 ایول به چند نقطه فروش سوزشواری در خوجند سر زد. در آویزه اکثری آنها که همیشه نرخ بنزین و سلرکه و گاز مایع نمایان بود، این دفعه چیز دیده نمیشد. هرچند بعضی از تاجران و نمایندگان شرکت‌های فراهم کننده سوزشواری در صحبت‌های خودمانی افزایش نرخ را تصدیق کردند، سببش را نگفتند. طبق تحلیل سازمان جهانی آذوقه‌واری، نرخ میانه سوزشواری از جمله بنزین و دیزل در تاجیکستان در مقایسه با هفته پیش از 9 تا 18% بالا رفته است. منبع میگوید صاحبکاران وطنی سبب‌های بالاروی نرخ سوزشواری را به بالا رفتن ارزش آن در دولت‌های استحصال کننده و صادرات کننده و به مقدار نسبتاً کم واردات شدن آن از خارج کشور ارزیابی نمودند. تاجیکستان قریب همه سوزشواری مورد نیازش را از روسیه می‌آورد. هفته‌های اخیر چند کارخانه نفت روسیه از جمله کارخانه کارکرد نفت اومسک که توانایی‌اش در یک سال 21 میلیون تن سوزشواری است، هدف حمله‌های پهپادی اوکراین قرار گرفته در خود این کشور بحران مواد سوخت پیش آمده است. مسئولان خدمات ضد انحصاری در نشست مطبوعاتی در ماه فوریه امسال گفتند سال 2025 از خارج به تاجیکستان بیش از 1 میلیون و 200 هزار تن محصولات نفتی آورده شد که 84% به روسیه مربوط است. حالا آنها نگفتند که اگر آوردن بنزین و سلرکه از روسیه دشوار گردد چی برنامه الटरनेटिوی دارند. در آژانس اویت شهروندی روز 8 ایول گفتند که برای خریدن سوزشواری هواپیما با قزاقستان و ترکمنستان مذاکرات دارند. فروخ جورایف همصحبت ما در خوجند میگوید وضع را پیگیری میکند ولی شاید تا زمانی به اعتدال آمدن بازار و دسترس شدن نرخ سوزشواری ماشینش را در یک گوشه بماند. کار ماشین میمانی مکن کار طوری نمیگیرد نرخ و قیمت شد و بیزنسمن هم کار کدام طوری نمیگیرد. فرزان محمدی، رادیو آزادی، شهر خوجند. در پی حمله به کارخانه‌های نفت روسیه چنان در بالا ذکر شد و کمبود سوخت در این کشور، مقامات تاجیکستان تلاش دارند از کشورهای دیگر سوزشواری خرند. این موضوع روز 10 ایول در نشست خبری وزارت انرژتیک و ذخیره‌های آب تاجیکستان هم بحث شد. خبرنگاران از وزیر پرسیدند که مقامات برای تامین بازار با سوزشواری چی برنامه دارند. تفصیلات در گزارش مولا رجب و برات یوسفی. وزیر انرژی و ذخیره‌های آب تاجیکستان میگوید برای وارد کردن محصولات نفتی به جز از روسیه با چند کشور دیگر گفتشونی دارند. در پی ضربه‌های پهپادی اوکراین با کارخانه‌های کارکرد نفت روسیه در هفته‌های اخیر نرخ سوزشواری در تاجیکستان هم به بالا رفت و این حالت بعضی نگرانی‌ها را در بین مردم به وجود آورد. در جمعه روز 10 ایول در نشست مطبوعاتی و در پاسخ به سوال رادیوی آزادی گفت ذخیره محصولات نفتی تاجیکستان برای 2 ماه آینده میرسد. تکیه به سوشنامه بین حکومتی صادرات برخ از روسیه به تاجیکستان دوام دارد. با قول وزیر انرژی و ذخیره‌های آب، جانب تاجیکستان در حال حاضر با کشورهای دیگری صادرکننده نفت از جمله قزاقستان و ترکمنستان، ایران، عراق و بلاروس همکاری را براه مانده است. همچون در گذشته همه چاره‌ها را می‌اندیشیم که حجم ضروری محصولات نفتی سر وقت به تاجیکستان برای کار فعالیت منتظم همه ساحه اقتصادیات جمعیت کشور را تامین نماییم. تاجیکستان قریب همه سوزشواری مورد نیازش را از روسیه می‌آورد. هفته‌های اخیر چند کارخانه نفت روسیه از جمله کارخانه کارکرد نفت اومسک که توانایی‌اش در یک سال با 21 میلیون تن سوزشواری است، هدف حمله‌های پهپادی اوکراین قرار گرفته در حدود این کشور بحران مواد سوخت پیش آمده است. دوام یک ماه اخیر نرخ سوزشواری دیزلی که برای اقتصاد تاجیکستان خصوصا خوجگی قشلاق مهم گفته می شود بیش از 5 سومانی افزوده تا 16 سومانی رسید. نرخ بنزین و گاز مایع نیز گران شد. طبق اطلاع وزارت انرژی در نیمه اول امسال با تاجیکستان بیش از 900 هزار تن محصولات نفتی وارد شده است که در مقایسه با همین دوره سال گذشته بیش از 100 هزار تن یا 11% زیاد است.
салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан, фаҳмидан аст. замима ё апи моро бигиред. бонки миллии тоҷикистон дар феҳрасти нави шахсони алоқаманд ба терроризм номи беш аз 2500 нафарро ҷой дода ҳама гуна доду гирифти пулиро ба онҳо манъ кардааст. радиои озодӣ рӯзи 10 июл бо феҳраст ошно шуд. бонки миллӣ онро дар моҳи июни имсол нав кардааст. ҳамкорам хиромон бақозода ин феҳрастро варақ зад. ин феҳраст ҳар сол такмилу ва аз нав нашр мешавад. пеш аз оғози барнома аз ҳамкорам хиромон бақозода пурсидам ки чӣ ҷузъиёти тозае дар он ҳаст. салом муъмин бинандагони азиз, пештар мақомоти тоҷикистонро танқид карда буданд ки бештар дар ин феҳрист фаъолони сиёсӣ ва мухолифони ҳукуматро ҷой дода бо ин роҳ мехоҳанд фаъолиятҳои сиёсии онҳоро дар хориҷ маҳдуд кунанд. дар ин феҳрист ба фарқ аз солҳои пеш исми аксари фаъолони сиёсӣ ҷой надорад, ҳарчанд исми Муҳиддин Кабирӣ раиси ҳизби дар Тоҷикистон Мамнӯи Наҳзати Исломӣ ва писараш Рӯҳулло Тиллозода дар феҳрист монданд. ному насаби баъзе аз наздикони ӯ ва фаъолони ҳизб дар хориҷ аз кишвар аз рӯйхат бардошта шудааст. мақомот дар Тоҷикистон Кабириро ба ташкили иттиҳоди ҷиноӣ, куштор, исьёни мусаллаҳона ва ҷиноятҳои дигар айбдор медонанд ва дар як муҳокимаи ғоибона ӯро ба зиндон маҳкум карданд, чизе ки худаш ва тарафдоронаш намепазиранд ва онро бештар тасмими сиёсӣ медонанд. бонки миллии Тоҷикистон дар эъломияе аз 12 июн гуфтааст ҳамчун мақоми ваколатдор барои муқовимат ба қонунигардонии даромадҳои бо роҳи ҷиноят ба дастомада, маблағгузории терроризм ва маблағгузории паҳнкунии силоҳи қатли ом вазифадор аст ки рӯйхати миллии шахсони алоқаманд бо терроризмро дар вебсайти худ ҷой кунад. ин ниҳод гуфтааст рӯйхат аз ҷониби Кумитаи давлатии амнияти миллии Тоҷикистон тартиб ва пешниҳод карда шудааст. аз ҳамкорам хиромон бақозода пурсидам ки дар ин феҳраст дар бораи тоҷикони гумонбар дар узвияти созмони мамнӯи доиш ё созмони худхондаи давлати исломӣ чизе тағйир ёфтааст? дар феҳристи нави бонки миллӣ шахсоне ки бо гумони ҳамкорӣ бо гурӯҳи террористии давлати исломӣ ё доиш гумонзад ҳастанд бетағйир боқӣ мондааст. аз ҷумла дар ин феҳрист номи Гулмурод Ҳалимов, сарҳанги пешини вазорати корҳои дохилиро дидан мумкин аст ки бо доиш пайваста буд. аз соли 2017 ба ин су дар бораи захмӣ шудан ва ҳалокати Гулмурод Ҳалимов дар Ироқу Сурия чанд дафъа гузориш нашр шуд. як намояндаи додистони кулли Тоҷикистон дар нишасти матбуотӣ соли 2025 гуфта буд ки дар бораи зинда будани Гулмурод Ҳалимов маълумоти дақиқ дар даст надорад. ба фарқ аз рӯйхатҳои пешина, дар феҳристи нави бонки миллӣ номи аксар фаъолони мухолифон ва рӯзноманигорони мунтақиди ҳукумат дар хориҷа, аз ҷумла Муҳаммад Иқболи Садриддин, раиси ҳаракати ислоҳотхоҳони Тоҷикистон, Шарофиддин Гадоев, раҳбари ҷунбиши ислоҳот ва рушд ва аксар фаъолони гурӯҳи 24 дидан намешавад. ҳарчанд дар рӯйхатҳои дигар дидан мумкин аст ки ин афрод ҳанӯз дар пайгард ҳастанд. созмонҳои ҳомии ҳуқуқ дар гузашта мақомоти Тоҷикистонро танқид карда буданд ки мухолифони сиёсиашро дар хориҷа аз ҳар роҳ, аз ҷумла ба воситаи Интерпол ё полиси байналмилалии ҷустуҷӯ дастгир ва ин созмонро бо ҳадафҳои сиёсӣ истифода мекунад. пас аз танқидҳои Интерпол ҳам исми аксар чеҳраҳои мухолифонро аз саҳифааш пок карда буд. феҳристи шахсони алоқаманд бо терроризмро департаменти мониторинги молиявии бонки миллӣ нашр мекунад ки бо ФАТФ ё созмони байналмилалии мубориза бо шустушӯи пул ҳамкорӣ дорад. ин рӯйхат ба созмонҳои молиявӣ ва ташкилоти қарзии кишварҳои узви ин созмон дастрас хоҳад буд. ташаккур аз ҳамкорам хиромон бақозода ки дар бораи феҳрасти нави шахсони алоқаманд ба терроризм маълумот дод. ёдовар мешавем ки ин рӯйхатро бонки миллии Тоҷикистон таҳия кардааст. ва дар ҳамин ҷо ахбори озодӣ ба поён расид. агар хоҳед ки аз хабарҳои рӯз бехабар намонед, сомонаи озодӣ.орг ва саҳифаҳои радиои озодӣ дар тиктоку телеграм, фейсбуку инстаграм ва ютубу иксро пайгирӣ кунед. то барномаҳои дигар худо нигаҳдори шумо ва ёру мададбори шумо бод.